يەنى بەشكەك دېگەن ئۈرۈمچى دېمەك بولىدۇ. تاشكەنت دېگەن ئۈرۈمچى دېمەك بولىدۇ. ئۈرۈمچى دېمەك تاشكەنت دېمەك بولىدۇ. بەشكەك دېمەك بولىدۇ. ئالماتا، ئاستانە دېگەن. بۇنىڭ باشقا مەنىسى يوق. ھەرقاچان دەيمىز، ئەمدى دەيدۇكى، بىز ئۇيغۇرىستان قۇرىمىز. ۋاي! بىز سىزگە ئۇيغۇرىستان، قازاقىستان، قىرغىزىستان ئىسمى بىلەن چوڭ سوۋېتلار ئىتتىپاقى بەردى. ھېچكىم تۈركىستاننى ئىنكار قىلغىنى يوق. ھېچقانداق كىشى بۈگۈنچۇ مەيلى ئافغانىستاندا، مەيلى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ھەممە يەردە تۈركىستان دەپتەرلىرى بار، ئىشخانىلار بار. تۈركىستان ھېچكىم ئىنكار قىلغىنى يوق. ئەمدى بۈگۈن تۈركنى ئىنكار قىلىمىز ئەمدى دەيدۇ. يوق، بىز تۈركنى. ئاي، خىتاينىڭ دېگەن يېرىدىن چىقماقچى. خىتاي ئۇيغۇر، قازاقنى ئىنكار، ئېتىراپ قىلغۇلۇق، تۈركنى ئېتىراپ قىلماق. بۈگۈن كەلگەن ۋاقىت شۇكى، بىز ئۇيغۇر داۋاسىنى قىلىمىز دەيدۇ. يوق. ئۇيغۇر داۋاسى ئەمەس، تۈركىستان داۋاسىنى قىلىمىز بىز. شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىمىز. ئۇيغۇر داۋاسى دېگەن چاغ مۇشۇ بۈگۈنكى زۇلۇم تۈگىگەن زامان توختايدۇ مانا ئىش. ئۇقتۇڭلارما؟ بۇ ئاسمان زېمىن پەرقلىق نەرسە ماۋۇ. بۇ شەكىلدە بولمايدۇ بۇ ئىش. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈچ تۈرلۈك ئانا پىرىنسىپنى ئوتتۇرىغا قويدۇق. بىرى، شەرقىي تۈركىستان ئىسمىنى تېگىشتۈرۈشكە بولمايدۇ، بۇنىڭغا يول قويالمايمىز. كىم بولۇشىدىن قەتئىينەزەر. بىز بىر مىللەتنىڭ ئىسمىغا خىيانەت قىلىپ تۇرۇپ، جىسمىغا ۋە خاراكتېرىگە خىيانەت قىلىپ تۇرۇپ، بۇ مىللەتكە، بۇ ۋەتەنگە خىزمەت قىلغىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن بۈگۈن شەرقىي تۈركىستان ئىسمى كونىراپ قالدى؟ نېمە ئۈچۈن بولمايدۇ بۇ؟ ھە، رۇسىيە بىلەن خىتاي بولمايدۇ دېگەن شۇ. يوق، بۇ بولىدۇ. ئەگەر بىز بۇ تۈركىستان ئىسمى بىلەن بىرلەشمەيدىكەنمىز، بىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلغاندىن كېيىن، ھەر قانداق قازاق، قىرغىز، ئۆزبەك، تۈركمەن ھەممىسى كىملىك بىلەن بارىدۇ. كىملىك بىلەن ئايلىنىدىغان قىلىۋېتىمىز. ئىنشاللا. ھەر بىر يۇرتنىڭ ھەممە پويىز بىلەن ماڭىدۇ. كىملىك بىلەن چىقىدۇ، بارىدۇ. جىنايەت ئىشلىسە ئورتاق تۇتىمىز. ئورتاق چوڭ جازا قانۇنىنى بېكىتىمىز. ھەر قانداق باھانە سەۋەب بىلەن تۈركىي خەلقلەر، تۈركىي دۆلەتلەر بىر-بىرىگە خىيانەت قىلىشقا بولمايدۇ. بۇنى بىر قېرىنداشلىق ئۈستىدە بىرلەشتۈرمەيدىكەنمەن، شەرقىي تۈركىستان مەڭگۈچۇ، تۈركىستان تۇپرىقى قىزى، تۈركىستان خەلقلىرىچۇ نېمە بولىدۇ؟ مۇشۇنداق بۈگۈنكىدەك قۇللۇق ئورنىدا قېلىپ قالىدۇ. بۈگۈن ئۆزبېكىستان قۇل ئەمەس دەمدۇ؟ قىرغىزىستان، قازاقىستان، تاجىكىستان قۇل ئەمەس دەيلىكمۇ؟ ئۆزبېكىستان بۈگۈن تۈركىيەنى دېمەك قۇل ئەمەس دەيمىزمۇ؟ بۈگۈن ئۆزبېك خەلقى خىتاينى سۆيگەنگە ئوخشاش بىز سۆيىدىغان بولساق، قىرغىزىستانلىقلار، قىرغىزىستان دۆلىتى ئاشۇ ھاكىمىيىتى خىتاينى سۆيگەنگە ئوخشاش بىز سۆيگەن بولساق، ئۆزبېك دۆلىتى رەھبەرلىرى خىتاينى سۆيگەنگە ئوخشاش بىزمۇ خىتاينى سۆيگەن بولساق، ئاز زۇلۇم قىلمايمىزكى. مەن بۇ يەردە مۇشۇ دېدىم. ئەي، ساڭا ئوخشاش، بىزچۇ خىتاينى قېرىندىشىم، دوستۇم دەيدىغان بولساق، ماكىنىلىق قالمايمىز جۇمۇ. بۈگۈن بىزنىڭ ئەڭ ئادەتتە خالايسى كېلىپ، خىتاينى مېنىڭ دوستۇم دېمەيدۇ. قېرىندىشىم دېمەيدۇ. بۈگۈن خىتاينى قېرىندىشىم دېمەك، ئەقىلدىن ئاداشتىم دېگەن بولىدۇ. ئىنسانلىقىمنى تامامەن يوقاتتىم دېگەن بولىدۇ. مۇسۇلمان بولسا، مۇسۇلمانچىلىقىمنى يوقاتتىم دېگەن بولىدۇ. ئەگەر ئۇ تۈرك تۇران بولىدىغان بولسا، تۇرانچىلىق ۋە تۈركلۈكىمنى يوقاتتىم دېگەن بولىدۇ. خىتايدىن ئىنسانىيەتكە دوستلۇق كەلمەيدۇ، ئۇقۇپ قويۇڭلار. ھېلى تېخى بىزنىڭ شۇ تۈركىي خەلقلەرگە. قازاقىستانغىمۇ دوستلۇق كەلمەيدۇ، قىرغىزىستانغىمۇ دوستلۇق كەلمەيدۇ، ئۆزبېكىستانغىمۇ دوستلۇق كەلمەيدۇ، تاجىكىستانغىمۇ دوستلۇق كەلمەيدۇ. ئىنسانىيەتكە ھېچقانداق شۇ خەير كەلمەيدۇ خىتاي. خەيرىسىنى كۆرگەنلەر ئۆزىگە ئوتتۇرىغا قويسۇن. يانچۇقىغا ئايرىم بىر نەرسە چىرىپ قالغان بولسا، ئۇ ئايرىم، ئۇ خەير ئەمەس ئۇ. ئۇ ياخشىلىق ئەمەس ئۇ. بىر مىللەت، بىر توپلۇم، بىر خەلق، بىر دۆلەت خەلقى بىر كىشىگە دۆلەتنىڭ ھوقۇقىنى بەرگەن بولسا، ھەممە نەرسىنى بەرگەن بولمايدۇ. يەرنى سېتىپ يەڭ، دۈشمەننى يۇرتقا باشلاپ ئەچىرىڭ، خەلقىڭ، ۋەتىنىڭگە، مەدەنىيىتىڭ، كۈلتۈرۈڭ، نازارىتىڭ خىيانەت قىلىڭ دېگەن بولمايدۇ. بۈگۈن قىرغىزىستان قانداق قىلمىش؟ خىتاينى ۋەتەنداشلىق قىلمىش. ۋە بۇ نېمە ئىش قىلىسەن؟ كىم بەردى بۇ ھوقۇقنى ساڭا؟ بىز خىتايغا زېمىنىمىزنى، خەلقىمىزنىڭ مەنىۋى تۇيغۇسىنى سېتىش ئۈچۈن ساڭا ھوقۇق بەرمىدۇق، بۇنى قوغداش ئۈچۈن بەردۇق ساڭا. قىرغىز خەلقى 5 مىليون. خىتاي، ئەگەر مۇنداق ۋەتەنداشلىق ئالساڭ، بىر ناھىيەدىن كېلىدۇ 5 مىليون ئادەم. بىر ناھىيەدىن خىتاينىڭ. كېلىپ ئېنىڭدىن كېيىن تامامەن سەن ئاز سانلىق چۈشسەڭ قانداق قىلىسەن؟ سەن خىيانەتچى بولما، كىم بولىدۇ؟ بۇ ئۆزبېكىستان ئۈچۈنمۇ كېچەرلىك، قازاقىستان ئۈچۈنمۇ كېچەرلىك، تاجىكىستان ئۈچۈنمۇ كېچەرلىك، تۈركىيە، تۈركمەنىستان، ئەزەربەيجان ئۈچۈنمۇ كېچەرلىك. ھە، خىتاينى ياخشى كۆرگەن بولساڭ، مۇنداق ئويلاپ، ھە، مېنىڭ ئاللانىڭ بالاسى ماڭا يېقىنلىشىۋېتىپتۇ دەپ تونۇساڭ بولىدۇ. ئاشۇ خىتاينى سەن ياخشى كۆرۈپ، يۇرتۇڭغا باشلاۋاتقان بولساڭ بىر كىچىككىنە مەنپەئەتنى دەپ، ھە، ئاللانىڭ بالاسى بۇنىڭدىن كېيىن ماڭا يېقىنلىشىۋېتىپتۇ دېسەڭ. بىز شەرقىي تۈركىستانغا خىتاي تاجاۋۇز قىلىپ بېسىپ كەلسە، ھەر قانداق كىشى توپا چاچىدۇ ئەمدى كۆزىگە، دۈشمەنگە. خەلقىمىز مۇنداق قىلىدۇ، قېتىق، سۇ، ئۈزۈم، مېۋە-چېۋىنى كۈتۈۋالىدۇ. دۈشمەننى كۈتۈۋېلىش دېگەن لۇغەتنى بىر قېتىم شەرقىي تۈركىستاندا كەشىپ قىلالىدى. ئۇقتۇڭلارمۇ؟ بۇ نەدىن كېلىپ چىقتى؟ تەشۋىقاتنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى تونۇۋالساق بولىدۇ. نېمە ئۈچۈن مەن توختىماي دېيىشىمنىڭ سەۋەبى شۇ. بىزگە مەن ئوتتۇرا خالىغان چاغدا تۈركىيە مېنى سېتىشى مۇمكىن. خالىغان چاغدا خىتايغا بېرىشى مۇمكىن. ئەمما مېنىڭ بۇ ئىرادەمنى بېرەلمەيدۇ. مېنىڭ بۇ روھۇمنى بېرەلمەيدۇ. بۇ پىكرىمنى بېرەلمەيدۇ خىتاي. بىز شۇڭا مېنىڭ جىسمىمنى سەنچۇ خىتايغا بەرگەن تەقدىردىمۇ مېنىڭ روھىم مەڭگۈ قىيامەتكىچە ياشايدۇ، خىتاي بىلەن كۈرەش قىلىدۇ. مەن ئەمما جىسمىم گۆردە بولىدۇ، روھىمچۇ خىتاي بىلەن كۈرەش قىلىدۇ. خىتاي بىلەن جىھاد قىلىدۇ. بىز شۇ توختىماي بۇ ئىدىيەنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق بىز بۈگۈنچۇ ئورتا ئاسىيادىكى بۇ تۆت دۆلەتتىكى سىياسىي رەھبەرلەرنى ئاگاھلاندۇرماقچىمەن. بۇلار دىققەت قىلىشى لازىم. بىر زامانلاردىن كېيىن ئاندىن سېنى تونۇپ يېتىدۇ. خىتاي ئەسكەرلىك قىلىدۇ. خىتاي بارغانلىق يەردە بىرىنچى قېتىم مەينەتلىكنى شۇ يەردە باشلىدى. ئانا قىرغىزىستاننىڭ نېمىسىدىكى ئىت قالماقلىق، مۈشۈك قالماقلىق، سۇ مەينەت قالماقلىق، ئاشۇ يەردە خوتۇنلار جىق نامايىش قىلالماقلىق. ئۇقتۇڭلارمۇ؟ خىتاي دېمەك بىر مەينەت دېمەكچى. خىتاي دېمەك قۇرغاقچىلىق، ئاپەت دېمەكتۇر. خىتاي دېمەك زۇلۇم دېمەكتۇر. باشقا مەناسى يوق بۇنىڭ. بۇنى بىزنىڭ قېرىنداش خەلقىمىز، بىزنىڭچۇ تەقدىرداشىمىز بولغان، بىزنىڭ ھەر شەيىمىز بولغان قازاقىستان، قىرغىزىستاندىن ئىبارەت بۇ دۆلەتلەرنىڭچۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى شۇ يۇرتقا باشلاپ چىقىرىپ، بۇ دۆلەتنىڭ ئىززەت ۋە شەرىپى، ۋىجدانى، نامۇسى بولغان ھەر قانداق نەرسىنىچۇ سېتىۋېتىشكە يول قويالمايمىز. بۇنىڭغا قارشىمەن. مەن قولۇمدا ئىش كەلمىگەنلىكى ئۈچۈنچۇ، ھە، بولاپ دەپ ئولتۇرمايمەن. مەنچۇ، مۇشۇنىڭ ئومۇمىيلىك 2007-يىلدىن باشلاپ بۇنىڭغا توختىلىپ كەلدۇق بىز. بۇ ئورتا ئاسىيا جۇغراپىيەسى، بۇ تۈركىستان تۇپرىقى، تۈركىي خەلقلەرنىڭ ئورتاقچۇ مىراسى بۇ. ئورتاق ئامانىتى. بۇنى ئورتاق قوغدايمىز، ئورتاق شەكىللەندۈرىمىز، ئورتاقچۇ كۈچلۈك بولىمىز. بۈگۈن بىر-بىرىمىزدىن پارچىلىۋەتكەندىن كېيىن، بۈگۈنچۇ ئاۋۋال قازاق بار، قىرغىز بار، ئۆزبېك بار، تاجىك بار. ئۇلار بىلەن ئىش يوق. ۋاي، سەن قانداق ئىنسان بولۇپ قالدىڭ؟ قانداق سىياسىي رەھبەرسەن؟ بۈگۈن ئۆزۈڭنىڭ چېگرىسى بولمىغان ئادەمنى باشقا دۈشمەن قانچىلىك ئەزسە، قانچىلىك قىرسا، قانچىلىك ئۆلتۈرسە، قانچىلىك بولسا مەيلى، ساڭا تەگمىسە بولىدۇ. ساڭا تېگىدۇ. خىتاي يەنە 100 يىل مۇشۇنداق ماڭدىكى ئورتا ئاسىيا قولدىن كېتىدۇ. بىز بۇنىڭ ئۈچۈن، مەن بىر ئابدۇقادىر ياپچان بولۇش ئۈچۈن بۇنىڭغا چىدىمايمەن. بۈگۈن تۈركىيەمۇچۇ خىتاينى ياخشى كۆردى. ۋاي، نېمىشقا ياخشى كۆرىسىز دېسە، ئەمدى بۈگۈن ئامېرىكا ۋاقتى ئاقچى كۆرۈش. ۋاي ئاداش، دۇنيادا ئۇنداق ئىش بولمايدۇ. بۇ دۇنيادا دۈشمەننى پەرقلەندۈرۈش دېگەن نەرسە بولىدۇ، دۈشمەننى. خىتاينىڭ دۈشمەنلىكى ئالدىدا باشقا دۈشمەنلىك ھېچنېمە ئەمەس. مانا ئۇقۇپ قويۇڭلار. باشقا دۈشمەنلىك سېنىڭ شۇ بۈگۈن ئىقتىسادىڭنى ئېلىپ، يا نېمە قىلىدۇ؟ بۇ يەردە، يەردە بىر شەكىلدە بىر سەن دېگەن يەردىن چىقماسلىق. خىتاينىڭ دۈشمەنلىكى يۇرتۇڭغا كېلىپ بېسىپ يېتىۋېلىپ، مېنىڭكى ئانداۋات ئەسلى خەينى، خىتاينىڭ خەينى، بىر ئۆلۈكىنىڭ سۆڭىكىنى تېپىپ چىقىپ، بۇ يەردە بىز نەچچە يۈز يىل بۇرۇن كەپتىكەنمىز، بىز ياشىغاندەك، بۇ مېنىڭكى دەيدۇ. بۈگۈن ھازىر ئىندونېزىيە بولغان، فىلىپپىن بىلەن بولغان، دۇنيانىڭ ھەممە يەردە كىچىككىنە بىر يەر بولسا، شۇ يەرنىڭكى مېنىڭكى دەۋاتىدۇ. يەنى 100 يىل ئۆتكەندىن كېيىن دۇنيانىڭ ھەممىسى مېنىڭكى دەيدۇ. دۇنيا خىتايدىن ئىبارەت بىر خەۋپكە، بىر بورانغا، بىر چوڭ نېمىگىچە قۇرغاقچىلىققا دۇچ كېلىۋاتىدۇ. بىر قاسىرگاغا، خىتايدىن ئىبارەت بىر قاسىرگاغا. ھازىرقى دۇنيا چىقىۋاتقان قاسىرگالار 3 كۈن، ھەپتە تۇرۇپ يوقايدۇ. ئەمما خىتايدىن ئىبارەت بۇ قاسىرگا ئاشۇ داۋاملىق يېتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئوتتۇرا ئاسىيادىكى بىزنىڭ قېرىنداش سىياسىي رەھبەرلىرىمىز، قېرىنداش خەلقلىرىمىز، قېرىنداش دوستلىرىمىز دۈشمەننى تونۇشى، دۈشمەننى بېكىتىشى، شۇنىڭغا قارىتا شۇ مۇئامىلە قىلىشى، شۇنىڭغا قارىتا شۇ ھەرىكەت قىلىشىمىز لازىم. بىز شەرقىي تۈركىستان دېگەن ئىسمىغا كەلگەن چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن چوڭ بازارلىق قىلمايمىز. شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى بار بۇ يەردە. شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى 1970-يىلدا، 73-يىللىرىدا بىزگە 1 مىليون 836 مىڭ كىلومېتىر تۇپراق دەپ ئۆگەتكەن. بۈگۈن خىتاي 1 مىليون 636 مىڭ كىلومېتىر دەيدۇ. 200 كىلومېتىر ئوغۇلاپ، سۈرۈشتە قىلسا قېتىۋاپتۇ ئۆزىنىڭ تۇپرىقىغا. خىتاي ئىشنى توغرا قولدىن كېتىدىغانلىقىغا شۇ يەنى. ئەمما شەرقىي تۈركىستانلىقلار ئىشەنگەن خىتاي ئىشىنىپ بولدى. يەنى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنىڭ ئىچىدىكى ھەر قانداق چوڭ بىر تىكەننىڭمۇ داۋاسىنى قىلىمىز بىز. بىر چېچەك گۈلنىڭ داۋاسىنى قىلىمىز. بىر چېچەك قانداق قىممەتلىك بولىدىكەن، بىر تىكەن، خوخ تىكەنمۇ شۇنداق قىممەتلىك. شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى ئىچىدىكى. باغ بوستانلىرى قانداق قىممەتلىك بولىدىكەن، تاغ چۆللىرى شۇنداق قىممەتلىك. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر قانداق قىممەتلىك بولىدىكەن، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاراق، بۇ تارىختا ياشىغان بۇ خەلقلەرمۇ شۇنداق قىممەتلىك. بىر-بىرىمىزگىچۇ، بىزچۇ بىر-بىرىمىزگە بۇرچلۇقمىز. بىر-بىرىمىزنىڭ ئۈستىدە بىر-بىرىمىزنىڭ مەسئۇلىيىتى بار. بۈگۈن بۇ مەسئۇلىيەت يوق دەپ قاراۋاتىدۇ ئوتتۇرا ئاسىيادىكى. يوق، ئۇنداق ئىش يوق. بۈگۈن شەرقىي تۈركىستاننى بېسىپ كەتسە، سىزنى يەيدۇ. ئېنىڭدا شۈبھە يوق. سىزنىڭ ئۈستۈنلۈكىڭىز ئىشلىمەيدۇ. بۈگۈن سىز شەرقىي تۈركىستاندا ئوت كۆيسە، ئېنىڭغا ئاپەت كەلسە مەيلى، قازاقىستانغا كەلمەيدۇ دەيسىز. قىرغىزىستانغا، تاجىكىستانغا، ئۆزبېكىستانغا كەلمەيدۇ دەيسىز. نەدە ئۇنداق؟ سىزنىڭ قوشنىڭىزنىڭ ئۆيىگە ئوت كېتىدۇ، كەلكۈن كېلىدۇ، ئەمما سىزگە كەلمەيدۇ. شۇنداق ئىش بارمۇ؟ شۇنداق مەنتىق بارمۇ؟ يوق ئۇنداق ئىش. سىز قولىڭىز قوشنىڭىزنىڭ ئۆيىگە ئوت كەتكەندىن كېيىن، ئاپەت كەلگەندىن كېيىن، قولىڭىزغا نېمە چىقىپ ئېلىپ، خوتۇنىڭىزغا تۇتاشقان ئوتنى ئۆچۈرمەيدىكەنسىز، ئۇ ئوت سىزگە كېلىدۇ. بۇ قانۇنىيەت، قانۇن ئەمەس ئۇ. بۇ ھەق. بۈگۈن شەرقىي تۈركىستان بىلەن ئىشى يوق ئۆزبېكچىلىك، قازاقچىلىق، قىرغىزچىلىق، تاجىكچىلىك، تۈركچىلىك، تۈركمەنچىلىك. نەدە ئۇنداق ئىش بار؟ بىز بۈگۈن تۈركىيەگە، ئەزەربەيجانغا، تۈركىيە، قازاقىستان، قىرغىزىستانغا بىر ئاپەت كەلسە، بىز چىدىمايمىز. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسى چىدىمايدۇ، ماۋۇ يالغان گەپ ئەمەس، ماۋۇ. چۈنكى بىز ئىنكار قىلساقمۇ بىر، ئېتىراپ قىلساقمۇ بىر. بىز تارىختىن بېرى بىرگە ياشاپ، بىرگە گۈللەندۈرۈپ، بىرگە تەرەققىي قىلىپ، بۈگۈنكى كۈنگە كەلگەن چاغنىڭ ئۆزىدە ئايرىلىشقا بولمايتتى. ئەمما يەنىچۇ كېچىكمىدى، بىز بۇنىڭ داۋاملىق خىزمەت ئىشلەش ئارقىلىق بۇ رەھبەرلەرنى بىر يەرگە كەلتۈرۈشىمىز، ئەنجى ئەڭ ئاۋۋالچۇ يېزىقنى بىرلىككە كەلتۈرۈشىمىز. پارچە بولاپ ياشايمىز. قاچان بولغۇچە بۈگۈن تىلىمىزنى ئۇقمايمىز. قازاق دەيسىز، رۇسچە گەپ قىلىسىز. ئۆزبېك دەيسىز، رۇسچە گەپ قىلىسىز. قىرغىزچە دەيسىز، رۇسچە گەپ قىلىسىز. نەدىن چىقتىڭىز بۇ؟ چىشىڭىزنى تۆكسەك بولىدۇ. بىز ھەر قانداق ئۆزبېك، ئۆزبېك دەپ ئۆزبېك خىيانەت قىلىشقا قارشى، ئۆزبېكىستان خىيانەت قىلىشقا قارشى. قازاقىستان خىيانەت قىلىشقا قارشى، مەن قازاقلىق قىسمى بىلەن. قىرغىزلىق قىسمى بىلەن قىرغىزىستان خىيانەت قىلىشقا قارشى. قىرغىز مەدەنىيىتى، قىرغىز تىلى خىيانەت قىلىشىغا قارشى. تاجىككە مەن شۇنداق دەيمىز بىز. تۈركىيەگە شۇنداق دەيمىز. بىز بۇ تىلىمىزنى ئۇقىدىغانلارچۇ بىرلىككە كېلىشىمىز لازىم. ئىتتىپاقلىشىش لازىم. دۈشمەننى توغرا بېكىتىشىمىز لازىم. دۈشمەنگە توغرا تەدبىر ئېلىشىمىز لازىم. ئەگەر ئانداق بولمايدىكەن، ھەممىمىزچۇ يەنە بىر 10 يىللار ئۆتكەندىن كېيىنچۇ، ھە، بۇ ھەممە تارىخ قايتىدىن يېزىلىپ، بۇ باشتا شۇ چاغدا خىيانەت قىلىپ بولاپتىكەن دېگەن خىتاي توختامنى كۆرۈپتۇ، بۇنىڭ ئىمزاسىنى ھېچقىدا. مۇنداق، مۇنداق، مۇنداق ئىمزا قويغان بۇ. شۇنىڭغا ئاساسەن بىز ئادەمنى يۆتكىدۇق. بۇنىڭدىن كېيىن سىزگە پۇل بېرىپ يەۋېرىسىز دەيدۇ. قانداق قىلىش كېرەك؟ مۇشۇنچىلا جىنايەتكە تەۋەككەل قىلىسىز. مۇشۇنچىلا جىنايەتكە قولىڭىزدا ھوقۇق بولغانلىقى ئۈچۈن خەلق بۈگۈن سىزگە ئىشىنىپ، سىزنى شۇ رەھبىرىمىز دەپ، بۇ دەۋلەت خىيانەت قىلماي دەپ ھوقۇق بەرگەنلىكى ئۈچۈن شۇ سىز خىيانىتىڭىزنىڭ ھەممىسى ھالال، توغرا بولاۋېرەمدۇ؟ بىز بۇنىڭغا قارشى. شۇنىڭ ئۈچۈن بارلىق رەھبەرلەر شۇ، ئورتا ئاسىيا رەھبەرلىرى كاللىسى سىلكىشى، خىتايدىن ئىبارەت بۇ شۇ يەر شارىنىڭ دۈشمىنى بولغان، يەر شارى ئۈچۈن ئاپەت بولغان، ئىنسانلىقنىڭ دۈشمىنى ۋە ھاياتلىقنىڭ دۈشمىنى بولغان، ئىقلىمنىڭ دۈشمىنى بولغان دۈشمەندىن شۇ ھەزەر قىلىشنى چاقىرىمىز. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ئاللا ھەقنىڭ ئۈستىدە قىلسۇن. ئاللا سىزنى شۇ قەلبىمىزنى، روھىي دۇنياسىمىزنى بىرگە قىلسۇن. ياخشىلىق ئۈستىدە قىلسۇن. بارلىق قېرىنداشلىرىمىزنى شۇ بىرلەشتۈرسۇن. ئامىن. ئامىن. ئاللا سىزنى